والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه. أما بعد، نواصل درسنا في هذا الكتاب. الاسم لالنجدي كلمة ودسوست كفل اللي بلنا اسمنا فعلنا حرف سمي يتقدم بت فعله للتنيا هنا بت حرف مجرشة يتذكره تنانت إلا هنا سلفنا. طيب، وجه الانحصار في هذه الثلاثة ألفاظ. فالاسم سمال وهو كلمة دلت بنفسها على معنى. سمم سيعرف لنا كلمات هالو من تقسيم الكلي إلى جزئياته ضابطها نوسلال بنفسها على معنى راس وانشلا مستقل هنا فمعنى لا يمرش غير مقترن. غير ملون دي معنى صفتنا نعت كما تأمر ليلا بل معنى لا بأحد الأزمنة الثلاثة وضعا كسوست زمنه التي هي المضي والحال والاستقبال بأن السقا كتتأمر معنى ليلا يمرات بوضع سمت بالالتشال ودي وضعا ملو إخراجم إدخالم علبت بلال إدخال النغبوك النقيل النصبوح ميبالو سموچن ياسقبال باستعمال كان وقت قار بيات تأمرواቸው بوضع سلال تتأمروا كذلك الناس يقبالوا حد مالتنا سموچ ናቸው ان نعمنا النبئس من يሆናሉ ይወጣሉ عن بئس نعمة ميبالوت استعمالا وضعا بمضي لا يمروا نبر استعمالاتቸው ግን لإنشاء ምንድነው ብለናል ያሸበ ማናቸው لإنشاء المدح والذم። ስለዚህ አሁን በእስቲዕማል እንደዚህ ቢያረጓቸው እንኳን ከዘመን ቢያራቅቷቸው አስል ወضعቸው ሙቅተሪኖች ስለሆኑ በዘመን الماضي እነሱ እነ ኒዕመና ነብይሳ ይወጣሉ እና ቅድም ያልናቸው ስሞች ወضعን ባለው ይገባሉ ለነል ነው። ስለዚህ تعريف الاسم ይሄ ነው። ምልክቱን ሊናገሩ ነው بالجر والتنوين والنداء وال ومسند للاسم تمييز حصل ይላሉ صاحب الخلاصة። እዚህ ላይ ደግሞ አንድ አምስት ምልክቶች ይዘክራል። يعرف أي يميز عن قسيميه بين السين والميم يا انصفالن ይሄ ስም የሚባለው ነገር ከሁለት ባልደረቦቹ ከፊዕልና ከስም ይለያል አሉ بخمس علامات مذكورة هنا እዚህ የተጠቀሱ በአምስት ምልክቶች ይታወቃል ስም መሆኑ። እንግዲህ እነዚህ ብቻ ናቸው ማለት አይደለም ምልክቶቹ እዚህ የተዘከሩት አምስት ናቸው ነው። بالاسناد اليه አንደኛው ከነዛ ከአምስት ምልክቶች ሙስነድ ኢለይህ በመሆን كون الاسم مسندا اليه እንግዲህ وهو አላለም بالاسناد ስላለ كوني ብለን الاسناد ላለው በደል አድርገን ልንፈስር ويعطف البيان وهو ካለ كون الاسم مسندا اليه اسناد اليه ማለት ስሙ ሙስነድ ኢለይህ መሆኑ ነው። እንግዲህ ሙስነድ ኢለይህ የሚሆን ነገር ስም ብቻ ነው እንጂ ፊዕልም حرف ما يهونم بلنا سواء كان المسند فعلا سمو مسند إليه سيهون مسند فعل بهون كقام زيد يعني قد مسندنا مسند إليه بالا إيه قام مسندنا زيد مسند إليه إيه زيد اسمنا لأنه مسند إليه ملكته مسند إليه مهون أم اسما أهون مسند سم بهون كأنا مؤمن يعني قد أنا ስምነው እንላለን ምክንያቱም ምን ስለሆነ ይሄ ሙእሚን የሚለው ስሙ እስነደ ኢለይህ ሙብተዳ ነው ሙእሚኑን ኸበር አም ጁምላተን ሙስነድ ኢለይህ ጁምላን ቢሆን نحو انا قمت ይሄ انا ሙብተዳ ነው قمت فعلنا فاعل ነው والجمله في محل الرفع من እንላለን ለአና ኸበር اسندنا اليه الجمله። ስለዚህ ሙስነዱ ፊዕልም ቢሆን ስምም ቢሆን ጁምላም ቢሆን ሽብሃል ጁምላም ቢሆን እንላለን እነዚህ ظرفና ጃር መጅሩር ሆኖም ቢመጣ ሙስነዱ ነገር በእስናድ ኢለይህ
سم الليال فهذه العلامة كإسناد النات الإسناد إليه يتبالج ملكت أنفع علامات الاسم كسم ملكتوች ሁሉ በጣም ጠቃሚው አሷናታል وبها استدل على اسمية التاء من قولك ضربت بتثليثها يريد ضربت لمتكلم لمخاطب لمخاطبام አርገናት ማለት ነው ታይቱን ضربت ضربت ضربتي አሁን እዚህ ላይ እንግዲህ ሌሎችን ምልክቶች ብናመጣ ላይመቹ ይችላል የጀር የሚባለው ተንዊን የሚባለው ሌሎችን ቢመጡ አይመቹ ግን አንፈዓል ዓላማ እስናድ ስለሆነች አሁን ይሄን ضربون ወደታው ስለሆነ እስናድ ያረግነው ያለነው ሙስነድ ኢለይሃ ስለሆነች ታኢቱ ስሟ እቺ ታኢቱ ስም በመሆኗ استدلال ያረግነው በእስናድ ነው አሉ وعلى اسمية ما في قوله تعالى استدل على اسمية ما معناته ما عندكم ينفد وما عند الله باق ሁለቱም ቦታ ነው እንግዲህ ማ مبتدا ነው اسناد اليه ነው ያልን ነው عندكم ሲላው ነው ينفد مسند ነው خبر ينفد هو الفاعل لما خبر ስለዚህ እቺ ማ ስም መሆኗን استدلال ያደረግነው على اسميتها بالاسناد اليها ይሄ ينفد ያለው ጁምላ ወደሷ مسند ስለሆነ كذلك ما الثانيه وما عند الله باق كما እንግዲህ ዋይቱ አጢፋናት ማ مبتدا عند الله صله باق خبر እንግዲህ باقين مسند ነው ማ مسند اليها ናት مسند الي በاسناد ስም መሆኗን እቺ ማ استدلال ያደረግነው በሷ ስለሆነ انفع علامات الاسم اسناد اليه ነው ያልነው እነዚህ ነገሮች የሚታወቁ ስም መሆናቸው በእስናድ ስለሆነ ነው አሉ الآية 96 من سورة النحل وإنما اختص الإسناد إليه بالاسم مسند إليه مهون ويم إسناد إليه باسم بتشا يتخصص لمندنا وبيبال لأن الفعل وضع لأن يكون مسندا فقط فعل يا شباب فعل ሲያስቀምጡት ምን አድርገው ነው ያስቀምጡታል ወደ ሚሰራው አካል ሙስነድ እንዲጠጋ ማለት ነው ሙስነድ ብቻ ተደርጎ ነው የተቀመጠው አሉ لأن يكون مسندا فقط فلو جعل مسندا إليه فعل مسند إليه بالدرج نوره لزم خلاف وضعه እንግዲህ ለዚህ ውስጥ هو አለካል ነው ወደ ፊዕል የሚመለስ خلافን እንነስበዋለን አለዛ የለዚመ ፋዕል ካረግነው خلافን እንረፋዋለን ሙስነድ ብቻ ተደርጎ ነው ያስቀመጡት አሉ ሙስነድ ብቻ አድርገው አስቀምጠው ሲያበቃ ሙስነድ ኢለይሂም ተሆናለህ ቢሉት ወደ ምን ያደርሳል አሉ ይሄ ሁኔታ የተቀመጠበትን ነገር መخلፍ መጻረር ስለሚይዝ ስለዛ ነው እስናድ ኢለይህ የስም ብቻ خاص የሆነው አሉ ሌላስ ፊዕል ሙስነድ ኢለይህ የሆነበት ተርኪብ አለ ለሚለው ጥያቄ ለሱ ደግሞ መልስ ሁለት አይነት መልስ ያቀርባሉ واما تسمع بالمعيدي خير من ان تراه ለበሉ እንግዲህ የአረቦች አባባል ነው ሰውየው በጣም ታዋቂ ቅሳ ያለው ሰውዬ ነበረ እሱን ሰውዬ ባየው ያለ ሰውዬ ሲመኝ ሲያየው ወሬው ሌላ ሰውዬው ሌላ በጣም ደሚም የሆነ ምንም አይን የማይገባ እዛ ላይ ሰውዬውም ያልተለመደ ተርኪብ ተናገረ እንግዲህ ስም ነው ሙስነድ ኢለይህ የሚሆነው ያልናል ነበር እሱ ፊዕሉን ሙስነድ ኢለይህ አድርጎት አመጣ ተስማዑ بالمعيدي خير من ان تراه ይሄ ተርኪብ ላይ ይሄ ተስማዑ ያለው ፊዕል ሙዳሪዑ ሙስነድ ኢለይህ ሆኖ መጥቶ የለ ሙስነዱ እንግዲህ ኸይሩን ነው ኸበሩ እንደዚህ ተብሎ ፊዕል ሙስነድ ኢለይህ ሆኖ የለ እስናድ ኢለይህ የስም በስም የተለየ ምልክት ነው ምንለውን ይሄ ይጻረርብን ይል የሚል ጥያቄ ቢነሳሉ فعلى حذف ان من ተደርጎ ነው አሉ فعلى حذف ان جان
تطلانو أن تسمع بالمعيدي نبر أن تطلا فعل ترفعنو لذيش لتطالتشو أن سلا يهوننا هي تسمعو اسكفاعلو سمع بملو التأولا اللالو الزافي سورة الروم بزوجي ما نسات أنكس علج يام كزه من هذا القبيل نوبلنا طيب ومن آياته يريكم البركة طيب هونم الزيه على حذف أن والو عند تأويلها أو على تنزيل الفعل منزلة المصدر مالت دقمو وين فعل راسو يتشابت فعل معنى سايهون يمن معنى تشتوبتنا ويالون يا مصدر تسمع مالت لذا في زمن قال تتأمرو منا من هنا يالو بحال ويبستقبال الله يميمراو سايهون يسمعا بوتا زقتونو سماعك عند مالت هنونو بلو ሁለት አይነት መልስ አደረጉ ስለዚህ اسناد اليه የስም ልዩ ምልክት ነው አሉ ከአምስቱ አንዱ ይሄ ነው طيب اي سماعك عند مالتنا تسمع بالمعيدي مالت سماعك بالمعيدي خير من ان ترى ويعرف ايضا باسناد اليه يتوقال እንዳልነው ሁሉ አሁንም ይታወቃል አሉ بالخفض بخفض خفض እንግዲህ የማን عباره እንደሆነ ብዙ ጊዜ ብለናል المعبر عنه ايضا بالجر ይሄ خفض የሚለው በሌላ አባባል ጀር ተብሎም ይገለጻል አሉ وهو جر ويم خفض مالت ما يحدثه العامل من كسرة أو فتحة أو ياء قدي من كسرة مالت في الاسم المنصرف فتحة فيما لا ينصرف من الأولى مررت بأحمد سن أو ياء في المثنى والجمع على حد المثنى بيانا يجررت بلنا للنص ينقدي عاملو حرف بهن سم السم يسجنيو نجر خفض يبالال خفضو بكسرة ليهون يشلال بفتحة ليهون يشلال بياء ليهون يشلال قدي بكسرة يهون جزء أصالة النون لالن ككسرة وش بال كهنا نيابة نلالن سواء كان العامل حرفا أو اسما جر مسر أو عامل ويم جر ميامة أو عامل حرف بهن كحروف الجر أو اسما كالمضاف واختص بالاسم انقدي اسناد إليه باسم يتخصص بتن مكنايات أقربوال أو دقمو خفض ويم جر باسم يتخصص لمن دنا وكتب على لأنهم أي النحاة قصدوا السبوال فلقوا أن يوفوه من أو فارقا يوفوه متشالا أن يعطوه مالتنا وزنا ومعنى يهنن أن يوفوه مالت ضمير من ملسه ولا سمنه سمن أموالته لساتو تقصدوا لمن دنه أموالته لساتو يفلقوا لأصالته في الإعراب إعراب لاي أصل انت سلوهنا سم أصل لمهن في الإعراب أموالته لساتو تأسبوا منن يوفوه مفعولا ثاني حركاته الثلاثة فستنم حركة أموالته لساتو تأسبوا دي ضمان فتحا كسرا مالتنا حركاته الثلاث لمن كتبال لأصالته في الإعراب سلزيه أن سلاسبوا وينقص من المضارع وقصدوا أن ينقصونه أن يوفوه بالون من التعاطف كمضارع دقمو ما قدل السبو الذي هو فرعه فرع الاسم فيه في الإعراب ده مضارع بدي سمن مثل سلوه من التعربه إعراب لاي مضارع من دنو يالنا ها لاسم فرعنا أصالتنا دل من التعربه يه مضارع إعراب لاي يسم فرع يهونا كالسل يقولوا فلقوا واحدا منها من الحركات الثلاث عند ما قدل فلقوا فرع سلوهنا في الإعراب فنقصوه مضارعين أقدلوا تال ما لا يكون معمول الفعل يا فعل معمول ما يهونا النقر ليقولوا فلقوا
ويم السنة قدلت وهو الجر فعل يا شباب يعمل الرفع ويعمل النصب ولا يعمل الجر هي فعل كالنجر يلا ما يسأل تسمت يتاو يلا سلازي يهنن سمننا فعلا مضارعا رفعنا نصب لاي أشاركواتشو اجر لاي نعم ما أن اللي يبجر سمن لمن بيبال بإعراب أصل سلهم صوستون حركة يسته تبلو سيبال بخفت ይሄኛው ደግሞ አትሰራም ጀርን ስለማትሰራ ማትሰራው ሐረካ ካንተ መግደል አለበት ይሄ ትንሽ ራቅ ያለ ነው አልሙሂም ካሁን በፊት እንዳልነው ጀር በስም የተለየው ይሄ መጅሩር ነገር ያሸበ በማዕና ስናየው ሙስነድ ኢለይህ ነው ወይ ሙኽበር عنه ነው የሚሆነው ብለና መረርት ቢዘይድን ስትል ምን ይያልክ ነው አንተ ሙሩርህ ወደ ማን ተጠጋ ወደ ዘይድ ስለዚህ ሙስነድ ላይ የሚሆን ነገር ምንድነው የሚሆነው ብለና ወይ ማህኩም عليه የሚሆን ነገር ስም ነው የሚሆነው ለዛ ነው የሚሉም አሉ ይሄኛው በዚህኛው አረጉ طيب واعطوه نين وحاتوች ሰጡት مضارع ما يكون معموله لس معمول የሚሆነውን ሐረካ ሰጡት وهو الرفع والنصب እንግዲህ እሱ لازم ከሆነ ይرفعል ብለናል በረፍዕ ብቻ ይብቃቃል ሙተዓዲ ከሆነ ረፍዑ ይነስባል ረፍዕንም ነስብንም ስለሚሰራ رفعنا نصب سطوت لسه معمول ما يهون جر كلكلنا أقودلوبات يهنو سبب اختصاص الجر أو الخفض بالاسم ما ذكره الشارح ويعرف أيضا سستنيا ملكة دقم سيامته أمستناتشو بلوال انجدي عندنا إسناد إليه ولتنيا جر ويمخفض سستنيا بالتنوين قدم قرانهم انت الله يال وهو نون ساكنة تثبت لفظا لا خطا تنوين سيعرف لن نون ساكنانات نطقا تثبت عليه لفظا اتتصافم إلا عند العروضي النسوي صفات الف وهو بجميع أقسامه أي الأربعة أقسام قد أردت بتشار اللهم قلنا هون الزبوطة لا يتفلقوا أقسام بمالت من إطلاق الكل وإرادتي البعد مالتها تشونه باراتم ماينتو تزامن مبالدو سلال مختص بالاسم باسم الليال فتنوين التمكين وضع للدلالة على مكانة الاسم في الاسمية والإعراب إيه تنوين التمكين مبالو ያስቀመጡት ለምንድነው ስም የተመቻቸ መሆኑን ለመጠቆም ስምነት ውስጥና ኢዕራብ ውስጥ ሙተመኪን አምከን ነው ብሎ ለመጠቆም ነው ያስቀመጡት ተንዊን ተምኪንን አሉ ከዘይድን أي على رسوخ قدمه فيهما اسميانا إعراب وسط قدم وقرو يثبت وسط سر يسدد مهون اندمارا أي لم يشبه الحرف فيبنى ولا الفعل فيمنع من الصرف مالت نوال وتنوين التنكير لأنه يلحق طيب تنوين التنكير مبالو دقمالو لأنه يلحق بعض المبنيات للفرق بين معرفتها ونكرتها تنوين التنكير مبالهم باسم خاصنا لمن كتبال بعض المبنيات النوم التقاو بين المعرفة والنكرة لمليت كصهي وصهن بدي صح ويم صهي بنن كم يتاوق أو نجر اسكت مالتنا صح مالت سلزة مبني على الكسر كارقنا ومعرفة هنا صحيح قالنا دقمو من هنا ليالنا يا شباب كمان نيوم لهون نكرانو ميونو لما ليت بين المعارف والنكرة ياسقمطت ነገር ስለሆነ معرفة እና نكرة ደግሞ የምንድነው የስም ምንድነው ብለና የስም መለያ والفعل لا يكون إلا نكرة فلم يحتاج إلى الفارق تنوين التنكير ያላስፈልገው ለዚህ ነው አሉ وتنوين المقابلة ما من الله إنه يعطفنا علينا يا شباب وهو بجميع أنواعه أي الأربعة مختص بالاسم فتنوين التمكين فملوي مثل عاطفه طيب وتنوين المقابلة لأنه الداخل على الجمع المؤنث السالم تنوين المقابلة مبالو كمسلمات
في مقابلة نون جمع المذكر السالم فإنه لا يتحقق في غير الاسم يم تنوين المقابلة مبالو كسموج للرقاقتنا لقن عيشل مالو وتنوين العوض لأنه في الغالب يكون عوضا عن المضاف إليه نببالو ይሄ ተንዊን العوض የሚባለው ነገር በስም ብቻ خاص ነው አሉ በአብዛኛው የሚሆነው عوض عن المضاف إليه ነው مضاف إليه ተጥሎ ነው የሚመጣው ይሄ ተንዊን العوض ስለዚህ في غير الغالب እንግዲህ እነ ገዋሽንና እነ ጀዋሪን ሊያወጣ ነው እነ ቃዲም ዛላ ያሉ ተንዊኖች ምንድናቸው ብለናል ያከባ ተንዊን عن عوض عن الحرف كحرف የሆኑ አሉ في غير الغالب كيومئذ أي يومئذ كان كذا وكذا ስለዚህ يومئذ سنل إذ لا يالو تنوين كمان عوض ነው ይያልን ነው عوض عن المضاف إليه إذ كان كذا وكذا نبر والمضاف إليه لا يكون إلا اسما لا يمثل المضاف إليه يلمرنه مضاف إليه አይደለም والمضاف متقى ነገር ማለት ነው إليه ማለት إلى المضاف إليه ወደ مضاف إليه متقى مضاف ደግሞ لا يكون إلا اسما هذا يا شباب እንግዲህ تنوين العوض كمضاف إليه بدلنا ወይም عوضنا ወያልን ነው غالبا ስለዚህ ሙዳፍ ሆኖ የሚመጣ ነገር ደግሞ ወደ ሙዳፍ ኢለይህ የሚጠጋ ነገር ምን እንጂ አይሆን ስም እንጂ አይሆን እና ስለዚህ ተንዊን العوض የስም ልዩ ምልክት የሆነበት ምክንያት ለዚህ ነው ይያሉና نكتفي بهذا والله سبحانه وتعالى أعلم صلى الله عليه وسلم وبارك محمد